السلام عليكم، شلونكم شباب؟ اليوم جيتكم مقطع جديد. مقطعنا اليوم نوصل division 1 بس التشكيلة المنتخب العراقي. هذا تشكيلة المنتخب العراقي، وهسه راح ندخل، واذا دخلنا بالمنتخب العراقي لل division 1 اخترعوا عليه منتخب ثاني، يعني منتخب بس لازم يكون منتخب عربي اهم شي. اذا خلصنا ووصلنا المنتخب العراقي division 1، خلينا نبدأ. بس نكمل عادي. خلاص، خلينا نشوف تشكيلته. لا، تشكيلته احسن من تشكيلتي. يلا خلينا نروح المباراة. يلا تمركز، كل لاعب يتمركز بمكان. حلوة، سعد عبد الامير، حلوة، قطعها سعد عبد الامير، بينية، قطعة من بابي الفايز، لعبها بعد مرة ثانية، لا يروح مبابي. حلو، هو عباله الحارس مالتي مو قوي، بس اني مطورة max. حلو، حلوة، يلا اقطع من مودريتش. حلو، اللاعب متمركز صح. سعد عبد الامير، ايمن حسين، روح ايمن حسين. حلوة، لا لو شوي يقوم بسرعة كان ما صار هيك. روح يلا الحارس. حلوة، حلوة، محمد حميد، ابراهيم بايش، روح ابراهيم بايش. تمركزه مو صحيح ابراهيم بايش. روح ايمن حسين، من يعقوب، امام طارق، امشي روح امام طارق لان لاعب سريع. روح العرضية، حلوة، حلوة ايمن حسين، حلوة. يلا محمد جاسم، شوف لاعب يعرق اللاعب الثاني، هم من نفس الفريق. امام طارق يرجع، بينية حلوة، روح، حلوة، حلوة، حلوة ايمن حسين، حلوة الهدف. واخيرا ايمن حسين يسجل الهدف الاول ويانا. خلينا نسوي skip للاحتفال. طبعا الخصم هسه يتعجب، يقول شلون هيج تشكيله يسجل عليه. روح يلا علي فايز، حلوة. خلينا نرجع شوي دفاع. حلو، الشوط الأول ما باقي له هالقد ويخلص. حلو، علي فايز، سعد عبد الأمير، حلو، علي فايز يقطع من ميسي، سعد عبد الأمير، بشار رسن، أيمن حسين، ابن يعقوب، حلو الهمام طارق، همام طارق يروح، همام طارق، بينية، أيمن حسين، والهدف الثاني. حلو من همام طارق وأيمن حسين، وبينية وتكتاكة حلوة عراقية. حلوة همام طارق، حلو علي فايز، سعد عبد الأمير، إبراهيم بايش، أيمن حسين، روح سعد عبد الأمير. إيه ليش هسه ينتهي المباراة؟ والله عجيب، بنص الهجمة يقطع يلا اهم شي عندنا هدفين. خلينا نبدأ بالشوط الثاني. حلوة، يضبط ويانا جليتش سنترة، قطع الكرة، حلو قطعها، حلو أيمن حسين، والهدف الثالث، الهدف الثالث من أيمن حسين. الخصم يمكن يستفز جاي، يمكن ما أدري، كان يريد يستفزني يمكن. حلوة، صار يلعب كرات طويلة، يعرف اللاعبين بالراسيات مو حيل قوية على مود هذا. يلا همام طارق، ما صارت. ابراهيم بايش، بشار رسن، بشار رسن يمر بينية، ايمن حسين، والهدف الرابع. حلوة من ايمن حسين، super hat-trick من ايمن حسين. يلا ايمن حسين، حلوة من حسين علي، ابراهيم بايش يقطعها بشار رسن، ما صار. حلوة علي فايز، سعد عبد الامير، ايمن حسين، كيفن يعقوب. احلى هدف على الهادي، يا الله، من كيفن يعقوب. اعتقد نزل البدلاء، خلنا ننزل البدلاء. 5-0 بهيج تشكيلة، والله عجيب. خلنا ننزل على عباس كافي، من حسين سجلت هواية، سجل 4 أهداف وصنع هدف. وخلنا ننزل أمجد عطوان، وأعتقد كافي، الباقي ما بيعيب. يلا مام طارق، لا يروح. حلوة، روح مام طارق، روح روح، حلوة حلوة حلوة، روح روح. الفايز شوي استعجلت بالتمريرة. حلوة، سعد عبد الأمير على عباس، بشار رسن يدخل. حلو حلو، عادي عادي، بس كان قريبة من الهدف، حال قريب كان من الهدف. يتقدم على عباس، حلو علي فايز، تمرير غلط من سعد عبد الأمير، يرجعها أحمد إبراهيم. حلوة على عباس، على عباس يروح. حلوة، بشار رسن ما كان بمكانه الصحيح، ما كان متمركز بشكل صحيح. فخلينا نوخر الدفاع لأن خلص احنا فايزين 100%. حلو، بالرأس يقطع علي فايز، همام طارق. حلوة، عم يقطع الكرة الهمام طارق، ولكن الظهير. حلو حلو، روح سعد عبد الأمير. حلوة، همام طارق، روح همام طارق، روح. روح روح روح. اعطي R2. حلوة. هادي. يلا حسين علي بالرأس. حلوة. سعد عبد الأمير، أمجد عطوان. لا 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 لا، شوية تأخر بالمهارة، حيل تأخر. مودريتش لمبابي. لا يسجل، لا يسجل، عندنا 5 أهداف. حلو الحارس، أخيرا مبين الحارس محمد حميد البطل. حلو اقطعها. حلو، روح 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 على عباس، روح روح. روح. حلوة حلوة. امام طارق بشار. الله، قصدي ابراهيم بايش. حلوة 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 حلوة. 6 اهداف، والله عجيبة غريبة. 6 اهداف عجيب. هذا المباراة حتى ما يحتاج ان تقطع بيه او تمنتجه.